سلام سلام كوراتنا كوران نيزا چانالي تخطاتلتي كمي لخم دحنديخم أنا دحني إكزابير مسكن كم تعني سلام زلخو سلام إكزابير يزحلكم أنا لمعلت دمو حسير زبالة مهاري زانتا أي حزرهم قريبا لخو ناتي أبون نتودن زانتا كان زخا كعبي أي تقدفو زتفل زانتا أيا كن بمجمريا نزا چانال حدش تزخنكم سبسكرايب بالناقوركم بيت سبين خطخنو بتحتنا يطيغكم أسئلة نواخب لكم يه نات أبون نتودن زانتا كان زخا كعبي أي تقدفو حدا معلتي أبون ودن كزاورو أبزو زلقوان ودو 5 كبير تزاربو بابا نكادا دن زقدن دماي أوت بلو أبو دما بحسب ودو تسمع معمو كوغيو تبقسو قرب دحري مغيا يومو أبو تطوبلا نا أبو تطوم بالو زي الشغل ود دما تايم كم زخنا نابو حاتتو أبو دما أثر أب سأني سلزعتو تنيك بال ملسلو ودو فجأة بمباد أنا ون أتينا أرلو انتو خنقن كزي بالليل نخوصيلو من قدو قصالة أبو دما أتيز أسر أوزيو سحاو دحر قروب مغيا ودو أتيز أسر كشبقرو أنزاك قورو لدما جمارة فتنات دما أبو ناك النسا كده أبو دما أركيو حالفو ودقن بغنزاك أسأل أي كألن كوغوي كمزي خال دما بعوتا تقدرم نزي سمع أبو تمالي سمو إقرينا يودو بدم تركي ورأيو بدحري اون ودو نجزا حيزو تمالسا اقرو كمزي حكمو كعا قبرا كمزي دما بالو أو يوتنا سقامات كوكاتمنا نكلو قلتفنا انتزي علينا يوم مليسهم يبا علاشونا انبرا شكرنا يفتحنا اليوم بالو نودو سلازي نسخاقا مجمري اتزازر انتزوصو نيركا ازي حجي وزي اكازولو سقام ايقم قاتمكان نيرو بالو ولا كان أشتي يكون حجي ولا كان أشتي يكون حجي كزي أيكونني إننا كانوا قد فويا بدنا مغنياتو تحركهم كاون العلي عاويهم هم مزانا سلزخلو كودما نودكتنا كقالات هو عبي تخطاتلو علو كبل أبون ودو دما مخرو لبقسلو مرار زانتنا إذا كان عوت إلا مسكان زانا نقوحاز انتظاها لنا أبتي من قد دعوت كي بطحنا خنودة نخلينا ولا قا دقة صقامات كنوم تترأينا ندعوي مسكودكن تنكي ودقتنا كخونو يخول اليوم إذا كان جمر كلنا حصلنا يعود دما كي بصحنا يو حلم كنو يترف سلازي أبقى زي هواتنا نزقات منانا أشتو زمسلو زقامات جن كا مسكزت انكنا زي معواتنا زخنو نقرات كزي كي وصلنا كنا اليوم يقبقنا ايات الازازانتا دس بلتنيا ما يتقلل نقري الخازي مقداف مجمران اشتي لهاليس للعبي لخاد ونقنا لهالو الشقر خا كتفتح لك كم بي نشتي لخا كتقرفو كم زي بالخا خاز زودوز والعم مجمرات هذا زراوز قواني رتات خنيرو هم يلو أف شقرا أو حكمنا هم بزحي نيرو مالتيو أنا إذا زنتازي أبزح تمرتي على تايا بزح تمهار لا يخم إلى تسفاي قبر زي أتمسنا يلو محلتي أغز على إسكالنا الرخب دمو سصبقو سسنا زبلنا أخم سلام لعدنا سلام لهزونا يوردنا أمن كره أبزاقم أشقر لهزونا دمو موباز يفترلو لما عتدمو بحت مازيا قاداونا بحتي قرو ناي سلام ناي فقري ناي حدنت ناي دستا ناي متحل لاي بحتي قبرلنا طرنت ودا طرنت هاتفيو سلامي محرتي زوردلو بحتي قبرلنا لاول خيه زي أتمثل